بسم الله الرحمن الرحيم. In the name of Allah, the most gracious, the most merciful. كتاب الصلاة የሶላትን ህግጋት የሚናገር መጽሐፍ ነው። ሶላት ማለት ሉገተን الدعاء በቋንቋ ደረጃ ጸሎት ማለት ነው። ومن قوله تعالى وصل عليهم إن صلاتك سكن لهم زكاة الزهد كامته صل عليهم على دعاء برك الله سبحانه. عن صحابي الذي زكاة جسمه اللهم صل على آل أبي أوفى بركتهنا ورد معلمنا. وفي صحيح مسلم قال رسول الله صلى الله عليه وسلم إذا دعي أحدكم إلى طعام فليجب عندك بجاك تدرجلت أيضا لتشيبا فإن كان مفطرا فليطعم الصوم هنا يبلع وإن كان صائما فليصلي صومن يكون دمو دعاء يدرج له فليصلي مالته فليدعو أي فليدعو لأهل الطعام بالخير والبركة يهي بقوم قادر جهل ترجمنه صلاة مالك دعاء مالكنه ملمن مالنا. وسميت الصلاة الشرعية بذلك لاشتمالها عليه يتدمو من سجد صلاة يميل سمية ستات دعاء يتكعل ليس له نشأ إيان داندا يصلاة ركن وسط دعاء لمثالي قومن أقل شيء اهدنا الصراط المستقيم لله ليه لا دعاء تمر ما كذا بفيتم دعاء الاستفتاح الذي في الرسمات بدون دعاء تالي ودفع عذاب البيت يصلاة مكفشة دعاء النفاق الركوع لاي سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي في الصحيحين عن عائشة مطلع سجود لا يندجون دوم سجود لا دعاء تقبل الدنيا كي يبدأ نقوله فنقرأ. وأما السجود فأكثروا فيه الدعاء فإنه قمن أن يستجاب لكم أو كما قال صلى الله عليه وسلم. تشهد لا تحيات كرتن كذا وعلا ثم يتخير من الدعاء أعجبه منه لسيالهم حتى عبد الله بن مسعود الذين يمتلك البخاري الذي دعاء للبت صلاة أكال للمن إحرام لا تكبيرة الإحرام قتلا دعاء فاتحة راسها دعاءات ركوع لا دعاء وسجود لا دعاء واعتدال لا دعاء ربنا لك الحمد حمدا كثيرا وبارك فيه سمع الله لمن حمده يقول دعاءنا سجود لا دعاء لا تنتظر فدعانا من ذلك السلام عليكم ورحمة الله صورتين تمرات كلمات عندو وندموتو سلام يتقليو ومثالك كذا وعلام دمو كتبلن وده دعانا من الله اللهم أنت السلام ومنك السلام الذي أرزان النار صلاة أكال دعاء سلوهنا صلاة الميل سنة فتح ليلام تكبارات بينورهم. وشرعا صلاة مالك أقوال وأفعال نذكروتنا تكبارات مالك مفتتحة بالتكبير مختتمة بالتسليم بتكبير متجمروا بتسليم متناسبوا الله أكبر لن جمرالا السلام عليكم لن تسل كالله أكبر بفيك يالله نجده وريه صلي 4 ركعات وريه صلاة الله jadi semua orang kalau punya saja sunnah Allah wala din niya bakal na mitala yan de selagi jawab rahi no itu na marat sunnah Allah selam abad kara din awasan abar Allah 4 ركعات مأموما منام بالدرمنا اللي بتعلم كده أما في ناس تدي أواس عملين تشمروا هذا لك أي أولا منظروا بيت كتير لا راح المنظر والأصل في مشروعيتها صلاة يتدمج بكلمه هنا
ማስረጃው ووجوبها آيات ብዙ አያዎች አሉ من قوله تعالى إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا صلاة በሙእሚኖች ላይ በጊዜ የተገደበች ግዴታ ናት ነው على المؤمنين ሲል ግዴታ ሆነ ያመለክታል በእነሱ ላይ ولله على الناس እንዳለው ሐጅ ቤት ላይ زين على المؤمنين كتابا موقوتا كتابا ማለትም ፈርድ ማለት ነው فرضا موقوتا ذا وقت ጊዜ ያለው ግዴታ ነው ማለት ነው وقوله تعالى وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيم القرآن لا يقول صلاة الزكاة በጣም ተደጋግመዋል በጋራ በጣም ደግሞ 82 ጊዜ ተነስተዋል الصلاة والزكاة أقيموا الصلاة وآتوا الزكاة يقيمون الصلاة ويؤتون الزكاة إياه وأحاديث منها حديث عبد الله بن عمر رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم بني الإسلام على 5 شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم رمضان إسلام በአምስት ነገር ላይ ተመስርቷል ሁለት ሸሃዳዎች ሶላትን ቀጣርቦ መስገድ ዘካ መስጠት ሐጅና ረመዳን መጾም ይላል እንግዲህ አንድ ቤት በሆነ መሰረት ላይ ከተገነባ ላይ ድረስ መሰረቱ ካለ ነው መቀጠል የሚችለው አይደል እነኚህም አምስቶቹ መሰረት ናቸው የትኛውም ነገር ዋጋ የሚኖረው ተቀባይነት የሚኖረው እነዚህ መሰረቶች እስካሉ ድረስ ነው ማለት ነው አርካን ብለው የጠሯቸው ዑለማዎች ለዚህ እንጂ እስላም በዚህ ብቻ አይተናገርም ግን እነዚህ ዋናዎቹ ናቸው እስላም ማለት ረሱላህ ለሚያመጡት መመሪያ በአጠቃላይ ነው والإجماع منعقد على وجوبها صلاة واجب مهما من معنى يونس ساينور إجماع تجيبال وقد فرضت ليلة الإسراء والمعراج النبي صلى الله عليه وسلم إسراء ما معراج هذا الرجل إسراء ماله يلليت جزء معنا جن إسراء ملو كمكة استبيت المقدس لالو جزء بتشان ثم إسراء ملبار والقرآن يتفتحون بالسنة سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى كبيت المقدس كما يالو بحديث نتفتح حديث دين متواتر متواتر مالك كصحيح بلاي معلومه وذا أربعنا كجابلي روايات مكتوبة إسرائنا معراج متواتر وانا حديث دمو لك بقرآن درجانه بدل النص أن صلاة واجب هنا بإسراء بمعراج ما يتكسته كما تواترت به الروايات وهي فرض عين على كل مكلف بيان عنده ግዳጅ በተጣለበት አማኝ ላይ የነፍስ ወከፍ ግዴታ ነው ፈርድ ለሁለት ነው የሚከፈለው ግዴታ ፈርድ ኪፋያ የሚባል አለ ፈርድ ኪፋያ ማለት የጋራ ግዴታ ሆኖ ከፊሉ ቢሰራው ከፊሉ ነፃ የሚሆንበት ለምሳሌ ጀናዛ ላይ መስገድ መክበር ፈርድ ኪፋያ ነው እኛ መካከል ለምሳሌ 20 ሰው በቂ ከሆነና እነሱ ከሄዱ ሌላው ከወንጀል ነፃ ይሆናል ያ ፈርድ ኪፋያ ይባላል صلاة دين فرض العين مستوقف بالدين عنده ስለሰገደ ሌላው ነፃ ይሆናል ያንዳንዱ የሚመለከት ولها مكانة عظيمة في الإسلام በኢስላም ውስጥ ትልቅ ቦታ አላት ሶላት ከሸሃደተይን ቀጥሎ ጥብቅ ግዴታ ናት በላጭ ናት ከኢስላም መሰረቶች መካከል በሁለተኛ ደረጃ ላይ ነው የምትገኘው النبي صلى الله عليه وسلم صلاة يسجد سو كافر نو بلوان وقد جاء في صحيح مسلم من حديث جابر بن عبد الله رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم قال إن بين الرجل وبين الشرك والكفر ترك الصلاة بأند سو أن بكفر وإن بشرك معك لأنه قدر صلاة نسوه صلاة نسوه ከድንበር ውጭ ነው ካፊር ነው
وهي عمود الدين الذي لا يقوم إلا به صلاة የዲን መሰረት ነው ሶላት ከሌለ ዲን የለም لا خير لمن لا صلاة له ምንም ቁም ነገር የለም እንደው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሻኛ ብሎ ነው የገለጸው ከላይ ያለች ለማለት روى الترمذي وقال حسن صحيح عن معاذ بن جبل رضي الله عنه قال رأس الأمر الإسلام ينقر كله عناد إسلام وعموده الصلاة مسصو صلاة شانيا يلد إلى قد مسصو صلاة يلد وذروة سنامه الجهاد يشانيا يأخدمه جهاد نور صلاة يكامالة بمجمّريا حساب المدرقه فصلاة كتوحيد كتلو حساب المجابة صلاة قال النبي صلى الله عليه وسلم إن أول ما يحاسب به العبد يوم القيامة من عمله صلاته كثراو تولو مجمّريا حساب المدرقه صلاته فإن صلحت فقد أفلح وأنجح صلاة ترغنا كتجيش تساكالت عمل الأدانا وإن فسدت فقد خاب وخسر صلاة بالشكونة آثر كسر فإن انتقص من فريضته شيء كفرض صلاة الأيون نجر كود لبك دمه قال الرب عز وجل الله يلعن انظروا هل لعبد من تطوع يهباري سنة نجر الله يتقاقد استيو الذي فضل قدلوه على እንዱ በፈضሉ ከሱናው ይሞላለት ማለት ነው ሱናዎችን ጣል ማድረግ ከኪሳራ ያድናል አዎ አንተ ካፒታልህን ላለማጣት እንኳን ትነግዳለህ ብዙ ትርፍ እንኳን ባይኖር የወጣህበትን እንኳን ይዘህ መቆየት አንድ ነገር ነው አይደል እና ሱናውን ተበልከቱ ይላል فيكمل بها من تقص من الفريضة ثم يكون سائر عمله كذلك كذا من يوم فرام ده زكاة لا يقدر كله صدقة وشلاته متاعي زي صدقة عشان نقدر كله يولد يبارك حج لا يفرض إنك تقدر كله سنة حج على وقونا يتاعي لها وهكذا أنا يوم هذا للسنة لفرض متأبك يعني عندك الله نجر بالنايو عيد كفام رواه الترمذي وحسنه وهي آخر وصايا النبي صلى الله عليه وسلم نبي مقرشا يتناغሩት ኑዛዜ ሰላት ነው ሊሞቱ ትንሽ ይቀራቸው الصلاه وما ملكت ايمانكم خذوا لمن رماجه دين الاسلام زوج شرارفو ሲያበቁ በመጨረሻ የሚቀረው ሰላት ነው አሉ የሚቀረው ነገር ዛሬ አሁን እንግዲህ ሰላት ብቻ ነው የሚታየው እሱን ደግሞ ስንቶች ናቸው ሁሉንም አህካም ተለን ቀንሰን እንደፈለግን ነው እየኖርን ያለው እንደ እስላም አይደለም ያለች እቺ ሰላት ናት እሷም ደግሞ እንዳለች ነው ያለች روى الإمام أحمد عن أبي أمامة رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال لا ينقضن عرى الإسلام عروة يا إسلام قاطروت عند بان يتفتالوا وجيا فرصات لها سبحان الله فكلما انتقضت عروة عند قاطرو بتفتات قدر تشبث الناس بالتي تليها سوج كسب على الجن يزال እንግዲህ ዘካው ነገር አልሆነ ሰላት አለች እያለ ይሄዳል እየከመሰ واولهم نقضا الحكم የመጀመሪያ የሚፈርሰው በሸሪዓ መዳኘት ነው አሁን ዛሬ ሙሉ ለሙሉ ፈርሰዋል ይችላል الا من رحم ربك ሸሪዓ ሙስሊም ነኝ የሚለውን ማህበረሰብ እየዳኘው على الاسلام በአጠቃላይ በሰው ሰራሽ ስርዓት ነው እየተመራ ያለው እንደው ወደ ሸሪዓ ስርዓት መጣራት ወንጀል ተደርጎ ሰዎችን ያስቀጣል አይደል የሙስሊሙ ዓለም ላይ የሚገረፈው የሚደበደበው እኛ ሙስሊሞች ነን የራሳችን የሆነ የህይወት መመሪያ አለን ቁርአን የሚባል ሱና የሚባል ወለሱ መመለስ ሲሉ የተለያዩ ስም እየወጡ መከራያ ያለው ነው ይሄ እንግዲህ ተገላቢጦሽ ሐያት የቀረችው ሶላት ነው አለፈው አንድ አገር ነው ሙስሊም አገርና አንድ ተነስቶ ምን ጎደለ ማለት እየሰገደ ነው ምናምን አለ ሰላት ማንኛውም ሳውዝ አፍሪካ እንሰግዳለን ነው አልከለከለም ሰላት የት ይሰግዳል
ولها فوائد ብዙ ጥቅሞች አሏት ሰላት ለወደ አህካሙ ከመሄድ በፊት ትንሽ ግንዛቤ የሚያገኘው ቆም ያልኩት منها أنها صلة بين العبد وربه فبارئنا بجيتا مهكد يالج مكنانيا الصلاة بما يناله من لذة المناجاة كالله قال بمن مساتر بميا جينيو دستانا اركادا سبحان الله الله ለባሪያዎቹ 5 ጊዜ ቢያንስ ከኔ ጋራ መወያየትና ጉዳያችሁን ማቅረብ ትችላላችሁ ብሎ በሩን ከፈተ የትም ሀገር ማንኛውም ባለስልጣን ማንኛውም ጉዳይ ያለው ሰው እኔን በቀጥታ ማነጋገርና ሐጃውን ማስተማት ይችላል ብሎ የሚከፍ የለም በደልክ አንድ ጊዜ ያገር መሪውን ካያይ ነው ሁሉ የሚኖረው አይደል ምናልባት በቴሌቪዥን መስኮት ካለው እዛ መድረስ አለ رب العالمين ግን ምሳሌም የለው እንደው ነገሮችን ለማጥራል ያህል ነው እንጂ ولله المثل الاعلى ምንም የማይሰወረው ጌታ ማንኛውም ጊዜ ወደኔ መቃረብና ለኔ ሐጃቱን መናገር ሄድነው الصراط المستقيم صراط الذين انعمت عليهم ብላችሁ መለመን ትችላላችሁ ደሞም አደርግላችኋለሁ ብሎ ተሳደውታል ይሄ አንዱ ትልቅ ወርካታ የሚገኝበት ነገር ነው ማለት ነው ኢማን ያለው وإظهار العبودية لله ባርነትን ለአላህ የምናንጸባርቅበት وتفويض الأمر إليه ነገሮቻችን ወደሱ የምናስጠጋበት ናት وهي طريق الفلاح وتكفير السيئات ኃጢአት ለማራገፍም ሆነ ለማንኛውም ስኬት በር ማሰላት قال تعالى قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون وصلاتهم وسط الله فريون مؤمنون بإرجتم تساكالاتشو وفي صحيح مسلم عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وآله وسلم قال الصلوات الخمس والجمعة إلى الجمعة كفارات لما بينهن أمس صلاة جمعة كجمعة وما هكالاتشو لم يستطر جلفتنا أقول لك ما الراجحة ناتشو هي جزء يتأتى إلى عند حديث عندهم هون تزالي صحيح وحديثه النبي صلى الله عليه وسلم من قالوا مثل الصلوات الخمسة كمثل نهر جار على باب أحدكم يأمس أوقات مثالي صلاة مثالي بانداته بر لاي عندما نفس جرة نوار يغتسل منه كل يوم 5 مرات بيكروا أمس جزء الزاجرة تقوموا يتعتبروا فهل يبقى عليه من درنه شيء ለመሆኑ ፈሳሽ ጅረት ላይ 5 ጊዜ ታጥቦ በሰውነቱ ላይ ቆሻሻ ይቀራልና ተጨራሽ فكذلك الصلوات الخمس አምስት ሰላቶችም እንደዚህ ናቸው 5 ጊዜ ቀርቶ አንድ ጊዜ ቢታጠብም ይቀራል እንደውም እዚህ ለጋማው ክልል ላይ ምናልባት በሁለት ቀን አንዴ የሚታጠብ ብዙ ችግር ላይኖረው ይችላል لكن الله سبحانه وتعالى ياوኛን ባህሪ አቃበየ የጊዜው ታጥቦች ቃል ሊሆን እንደሚችል ማለት ነው ይሰው ልጅ ደካማ ነው አሁን ኸይር ይሰራል አሁን አጋው ይገባል خلطوا عملا صالحا واخر سيئا ያ ስለሆነ በየጊዜው መጥዳት ያስፈልገናልና ይችላል ዘመን ወደ መጽሐፉ ማብራሪያ እንግባ قال رحمه الله الصلاة المفروضة 5 ግዴታ የሆኑት ሶላቶች 5 ናቸው 5 ናቸው ብሎ ቁርአን ላይ በቁጥር ደረጃ አይናገርም ግን የሚጠቁም አያ አለ قال تعالى فسبحان الله حين تمسون اللهنا اطرد በምታመሹ ጊዜ وحين تصبحون በምታነጉ ጊዜ وله الحمد في السماوات والأرض لسماء بمدر مسجانا لسو يقبوال وعشيا تكثر بحالا مسون أطرد وحين تظهرون يتقرارا ساعة لا يعني حين تمسون ولد صلاة الجوز بجبال فبشك دي مغربنا أي شهر وحين تصبحون فجر الليل وعشيا عصرنا وحين تظهرون ظهر مستوى الصلاة لازم يكون التكسر معنا يقولون القرآن لا عبادة نك نجروتين بتأم بسفيو على برابا
የኛን ህይወት የሚመለከቱ ነገሮች በተለይ ገንዘብ ጋር ያሉ ነገሮች ደግሞ በጣም ነው ያወራው ለምን ይመስላችኋል ሰዎች መካከል በኢባዳ ጉዳይ ግጭትና ንትርክ አይፈጠርም ሰላት ስድስት ካልሆነ አምስት ካልሆነ ልዩነት የለም ይገባኛል አይገባህም በሚል ግን ሁሌም ይጭቃል ባልና ሚስት መካከል አባትና ልጅ መካከል ጎረቤትና ጎረቤት መካከል ባለስልጣንና ህዝብ መካከል ሁሉ ቦታ ስለዚህ ረጅሙ አንቀል በቁርአን ውስጥ ስለ ደይን የምታወራው ነው أطول آية في القرآن بجد مول سورة البقرة يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه ولا يكتب بينكم كاتب بالعدل تتبادلوا تتعاطفوا تواصلوا مسكروا أقربوا مسكروا ديمون على اللذة تحاسبون ديمون على اللذة سرنا مريع ورث لاي لما من دني جبا سدستانيا عند ثمانية عند أربعة عند ثلاثة كماش مالتين عند ثلاثة ثلثين على بزرزر من الناقر حج لا حج واجب نقوله زمان النبي صلى الله عليه وسلم قال بتكبار حج صلاة لا صلاة تجدوا بتدقاقاميان أحتداقدون كن ساتشونا كيساج صلوا كما رأيتموني يصلي بلو زكاة تقولوا قرآن الناكرة زكاة ديكم لم يستطيعون بحديث نتجلسوا يهي حكمة لم يمثلين مالتينه لقطع مادة النزاع بين أهل الإسلام يسلم الناس وش معسكر يمتكاتك نجر عند عينور كلهم حق أوقوا بسلام بنورنا إن الله أعطى كل ذي حق حقه فلا وصية لوارث يعني كل الدين كانوا يقرون بدون بحديث درجات عن مسلمون الناس يقولون بحديث وشالوا كان لذا معسكر يقرأ أن معراج حديث آمدونه ففرض الله على أمتي 50 صلاة الله أمتي لي أنصى صلاة قدادة الرجال فراجعته تقادمني كما تنكش فقال هي 5 وهي 5 أمست ناس قطرة أجوال مو أمسانوا لأن لا تصل هنا لا يبدل القول بالرجال نيجن بنجيك على هيك بس ما يكيجر مالا ثم كمست بتاج هيك مسبولون الجراج والحديث الأعرابي الذي جاء إلى النبي صلى الله عليه وسلم صائر الرأس يسأله عن الإسلام فقال رسول الله صلى الله عليه وسلم 5 صلوات في اليوم والليلة فكان هذا الليل بعشر ساعات جزيوت أمست صلاة عنه قال هل علي غيرها ليلة أم قال لا إلا أن تتطوع يلبهن تطوع كاله هنا يستكر فرق كاله هنا يستكر لذلك كان مستوجي يلا صلاة العيد واجبنا إلى الله أبو حنيفة رحمة الله عليه صلاة الوتر واجبنا إلى الله كحسن البصري تورط عليه أبو حنيفة واجبنا إلى الله واجبنا فرض لجنة الله بيون مستشهدات ግን ይሄ ظاهر الحديث ከአምስቶቹ ዋጅብ የሆነ የለም ማለት ነው ያሳያል አምስት ናቸው ብሎ መጀመሪያው الظهر ነው واول وقتها የظهر صلاه የመጀመሪያ ሰዓቷ زوال الشمس ፀሐይ መዘንበሏ ነው ከእኩለ ሰማይ ለኛ በሚታይ وآخرها مجرد وادمو إذا صار ظل كل شيء مثله ييانداندو نجر طلاو عند السوسي هونو بعد ظل الزوال كزوال طلا بحالا እንግዲህ استواء የሚባላል استواء ማለት እኩለ ሰማይ ላይ ስትሆን ማለት ነው ያኔ ቁመታችን ስር ነው ጥላችን ያለው ብዙ ረዝሞ አይሄድም ዘዋል ሲሆን ግን ለቀቅላል ያልፋል አይደል ያቺ የዘዋል ጊዜ ያለችው ጥላ ርቀት እንደ ተጠበቀች ሆና ከዛ በኋላ የኛን ቁመት የሚያህል ጥላ ሲኖር ስለዚህ ከቁመታችን ትንሽ ይጨምራል ያኔ ظهر ደረሰ ተብሎ ይታወቃል
لما روى مسلم عن عبد الله بن عمرو رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال وقت الظهر إذا زالت الشمس وكان ظل الرجل كطوله يعني سو طلعوا عندكم مسوسيون ما لم يحضر وقت العصر የዓصر ወቅት እስካልደረሰ ድረስ ከዛ በኋላ ያለው በሙሉ የዙህር ወቅት ተብሎ ታወቀ ማለት ነው والعصر ሁለተኛዋ ሰላት ዓصር ናት وأول وقتها الزيادة على ظل المثل የመጀመሪያው ወቅቷ በተመሳሳይ ቁመት ላይ ትንሽ ይጨምር ነው ጥላው وآخره መጨረሻው ደግሞ في الاختيار በሚመረጠው إلى ظل المثلين እስከ ሁለት ድረስ ሲሆን ያንተ ቁመት ያህል ሁለት ጊዜ እስከሚሆን ባለው መስጠት ይችላል ያው ضرورة አለ ይሄ اختيار وفي الجواز የሚፈቀደው ደግሞ إلى غروب الشمس እስከ ጀንበር ጥልቀት ድረስ እንግዲህ ሁለት ወቅት አለው ማለት ነው ወቅት الاختيار እና ወቅት الجواز ተመራጭ የሆነ ወቅትና የሚፈቀድበት የሆነ ወቅት የሶላቱ ሰዓት ሳይወጣ አንድ ረክዓ ካገኘ እንኳን ቀባ ተብሎ አይቆጠርም ሌሎቹ ከዛ ውጭ ቢያርፉ ማለት ነው ግን እዛ ድረስ በማዘግየቱ ጉድለት አለበት የተመረጠ የሚሆነው ደግሞ በመጀመሪያ ወቅቱ ላይ መስገድ ነው ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያደርጉ የነበሩት ይሄ ስለሆነ كان مدنو أقام العصر والشمس مرتفعة بيضاء نقية عصر يسجدوا تعالى كف بلا نجح هنا بتقبل تلك آلاف لما تل نجح هنا بعد ساعات ما يسجد رسول الله صلى الله عليه وسلم هذا الشيء قالوا يا جن جن عندهم مكان تاني حصلين والمغرب بلين وليت على አመለካከት ያለው ኢማም ሻፊዒ መግሪብ ደግሞ ወቅቱها واحد አንድ ወቅት ብቻ ነው ያለው وهو غروب الشمس ፀሐይ መግባቷና وبمقدار ما يؤذن ويتوضأ ويستر العورة ويقيم الصلاة ويصلي 5 ركعات ጀንበር ከገባች በኋላ አዛን አድርጎ ውዱእ አድርጎ አውረቱን ሸፍኖ ኢቃማ አድርጎ ሶላት ሰግዶ 5 ረክዓ እስከሚሰግድ ድረስ ያለው ብቻ ነው የመግሪብ ሰዓት 3 ፈርድና 2 ሱና ማለት ነው መስረካ ከዛ በኋላ መግሪብ አልፋል ቀዳ ይሆናል ይሄ እንግዲህ የኢማም ሻፊዒ المذهب الجديد ይሄ ነው مذهب القديم ላይ ይሄንኑ ደግመውታል مذهب القديم ላይ ብለውት ነበር جديد ላይ ሄደውበታል ማለት ነው ይሄ ግን ከደሊል ጋር አይሄድም الإمام النووي رحمة الله عليه زعفراني كشافعي نقل ያደረጉት ዘገባ ሌላ አለ ቀዩ ጎህ እስከሚጠልቅ ድረስ የመግሪብ ሶላት ይኖራል የሚል ተናግረዋል ይሄ ዘገባ ትክክል ነው ብዙዎቹ የሻፊዒ ተከታዮችም ይሄንን ነው የመረጡት የመግሪብ ሰዓት እንዲህ አጭር አይደለም ሸፈቀ አህመር እስከሚገባ ድረስ ይቀጥላል የሚለው ነው ትክክል ይላል ለምን ቢባል በጣም በርካታ ሐዲሶች በዚህ ማዕና ስለመጡ ነው قال النووي رحمة الله عليه وهو الصحيح والأحاديث الصحيحة مصرحة بما قاله في القديم وتأويل بعضها متعذر وممن صححه من أصحابنا أبو بكر بن خزيمة وأبو سليمان الخطابي والبيهقي والغزالي فذيهم في دعاية يسكمتوهم تمرات عبارات على ተመራጩ ምንድነው መግሪብ ፀሐይ ተገባች ጀምሮ ቀይ ጎህ እስከሚሰወር ድረስ ይቀጥላል لحديث عبد الله بن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال وقت المغرب ما لم يغب الشفق
وفي رواية وقت المغرب إذا غابت الشمس ما لم يسقط الشفق رواهما مسلم والعشاء ليلا أو صلاة عشاء وأول وقتها إذا غاب الشفق الأحمر يمجمر يا ساعاتات أن يقوه بميستور جزء إلى الصلاة وآخره في الاختيار بمن مرقوا مجرشوا إلى ثلث الليل اسكلليت عند صوستين درس بالتانو من ورعشا وفي الجواز يفكد البتبالو دمو إلى طلوع الفجر الثاني لتنيو فجر اسكمني وطا درسنو على منه فجر الصادق المبال فجر هلتنو فجر كاذب المبال على ودلائلو برهانو متايو فجر صادق دين أدماسين شفنو أقدمنا እስከዛ ድረስ ኢሳ ይከተላል ነው ግን እዚህም ላይ ከማስረጃ አቋያ ጠንካራው እስከ እኩል ለሊት ብቻ ነው ኢሻ የሚኖረው هو القول القديم للشافعي وهو الصحيح እስከ እኩል ለሊት ድረስ ብቻ ነው ለምን لما رواه مسلم عن ابن عمر رضي الله عنه عبد الله بن عمرو رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال وقت صلاة العشاء إلى نصف الليل الأوسط والصبح أول وقتها طلوع الفجر الثاني صبح دمو يمجمل وقت لتنيا فجر موقاتنا فجر صادق المثال وآخره في الاختيار إلى الإسفار من مرة دمو بدنب ولن لولوس فنكو يدرس بعلو جزين أسجنه وفي الجواز إلى طلوع الشمس من فكدت هاي السموت بعلو جزين صبح مسجد السلام ነገር ግን በመጀመሪያው ወቅት ላይና በጨለማው ሰዓት መስገዱ የተመረጠ ይሆናል ማለት ነው